ابا هڻيس پٽ ڇا ٿو ڪرين؟ هڪليس هڪليس ڪنهن مهل پڇنداسين تون به هوڏو وڳ ڏيس هوڏو. چيو هوم ماتا کي توکي تون نه هل نه هل توکي هڻڻي نه ايندي مين هڻيس نٿو هلي ڇا؟ ڪڏهن پڇنداسين؟ ها ابا. ڪاڏي ٿو وڃين؟ ابا وڃان ٿو پڙي ته مينهن کپائينداسين پئسن جي ٿي وئي ضرورت آهي ڏاڍي. مان گهڻي ۾. تون ڇا ڪندين ابا تنهنجو ڪم نه آهي ڇڏ. ماما هتي مري آيا آهيون يا هتي ڏي اسان کي ائين ڀلي مينهن آ. توهان وٺندؤ ڄڻا؟ ها ماما پئسا ڪيش ڏيندومانء. توهان ڳوٺ وارا خالي حوالي هو هڪ ته پئسا روڪ نه ڏيندا هئو ٻيو ته ڇڙو ائين هسڪار چوندا اسان کي نه ماما پئسا اڳ ۾ وٺ پوء وڃ گهڻو ڳالهاء رقم. توکي وٺڻي آهي؟ ها وٺڻي آ. يار يار ڏس ۾ ڏس منهنجي تنهنجي ته هاڻي تون ڳوٺ جو آ پاڙي جو آ تنهنجي ڏٺل آ. صبح شام هتي ڇوڪرا چاريندا آهن. هيڏي ٻڌ، ڇوڪرا ته منهنجا به هي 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 ننڍڙو منهنجو روز ڪاهي ايندو آهي هتي تنهنجي ڏٺل آ گهر جي مينهن آ. بس هاڻي اوڏي جيڪو ڪري نصيب توکي 2 لک ۾ ڏيندومانء بس. نه ماما آخر ائين ڏيڻ واري ڳالهه ڪر. مان ڏيڻ واري ڪيان ٿو نه مان ڪهڙو چوري واري ڳالهه نه چوري واري ڳالهه نه ٿو ڪيان مان به ڏيڻ واري. توکي ڏيڻي ناهي سڌي. گهڻو تون گهڻو ڏيندين؟ مان ائين 1 لک 70 ڏيندومانء ڪيش. ڇڏ مان پڙي تي وڪڻانس ٿو بس. توهان مان اڳ ۾ چوان به نه ٺهندو ته. 1 لک 90 ڏني بس هٿ کڙ پئسا ڪيش. هاڻي جو هاڻي پئسا ڏيندي. ها پئسا هتي ئي ڪيش ڏيندومانء. يار 1 لک 90. ها لک 90. ها بس. بسم الله ڪر هل ڪر ابا تون هاڻي گهر وڃ مان مامي کان پئسا وٺان پوء مان وري شهر وڃان وري. ابا بس ڇڏيس مين ۾ هلي آ تون مان کي پئسا کڻي ڏي گهر مان کي دير ٿئي ٿي هلي آ بس تون اچي وئين منهن ۾ ڏني مان ٻئي کي نه ڏيان ها. ڀلو ٿيو ڳوٺ ۾ ئي کپي وئي بس اتي ئي پئسا لک 90 مليا هاڻي وڃي ڪري سامان به وٺان شهر ۾ ٻيا وري پئسا گهر کڻي وڃان ته پوء اتي وري ڪو ڍور وٺان پئسا به جيڪا سو وري ائين لڪائي رکان ڪو ڏسي نه اسان کي وري. وڃان ڇا تي ويگن تي وڃان يا گاڏي ڪا رشڪي وشڪي واري کي ڏسان پئسا بئسا هڻ نه ته وري ائين ڪو. صحيح صحيح وعليڪم سائين ڪهڙا حال آهن خوش آهيو؟ خير سائين ٺيڪ آهيو طبيعت ٺيڪ آ؟ ها. ڪاڏي ٿا وڃو سائين هڪ پيو ته ڇا تڪڙ ٿو يا؟ ڇا ٿيو ڀاء؟ مان کي نٿو سڃاڻي مان کي نٿو سڃاڻي. نه مان توکي نٿو سڃاڻان ٿو. مان توهان کي چڱي طرح سڃاڻيان ٿو. مان نٿو سڃاڻان ٿو مان کي دير ٿئي ٿو بابا. ٻڌ ته سهي نه تون مان توکي سڃاڻيان ٿو بابا ڪو چانهه يا ڪو پاڻي يا. ابو سڀاڻي ٻڌائجانء مان کي هاڻي دير ٿئي ٿو. هاڻي ڇا آهي؟ ڪم آ نه ٿورو بابا. اهو ڪم آهي توهان کي مان مڃان ٿو. نه ماڻهو مان توهان کي سڃاڻيان ٿو چڱي طرح توهان دلجاء ڪيو. مان کي تون سڃاڻين ٿو؟ مان بلڪل سڃاڻيان ٿو. مان ته نٿو سڃاڻان توکي. تون ماڻهو آهين نه؟ ها مان ماڻهو آهيان بس. مان سڃاڻيان ٿو نه. نه تون گڏهه آهين. مان به ماڻهو آهيان ته پوء ماڻهو ڪر ته سڃاڻيان ٿو. هاڻي هيئن ڪيو توهان ڇڏيو مان توهان ويهي ڪري توهان منهنجي چانهه به پيئو. ها ها نه بابا نه. نه منهنجي چانهه پي تون بلڪل مون کي به تون سڃاڻي ويندين. سائين مان نئين ماڻهو سان ڇو کاوان پيان ڇو ڀلا ڪو نه مان. مان نئون نه آهيان مان توکي سڃاڻيان ٿو. مان نٿو سڃاڻان ماما. سڃاڻي ويندين ڇو ڪو منهنجي چانهه پي تون هڪ دفعو چانهه پي. نه ڪنهن سان ڪو ڪو ڇي ساڻ هجي ڪو ڇا منهنجو مطلب آهي ته ڪو ڪنهن کي ڪم هجي ڪو ڇا. آيو ته هٿين خالي ڇا ساڻ ته. آهي نه لڪڻ آهي ڇو ٽال آهي. ٿوري کڻندم مان سڃاڻيان ٿو ڀروسو ڪيو مان توهان جي وڏن کي به سڃاڻيان ٿو. دعا سلام آ منهنجو ائين ٿيڻو جو توهان هل ڪاٿي واپار جي چڪر ۾ ڪري سڀ ٻاهر هوندا هو. بابا صحيح آ کڻي تون سڃاڻيندو هوندين پر مان هاڻي شهر ٿو وڃان مان کي دير ٿئي ٿي پوء ٻئي چڪر ملنداسين تنهنجو چانهه پينداسين. سامهون هوٽل آ منهنجي چانهه پيو مت مان. سامهون ته مان به ڏسان ٿو هوٽل آ مان ڪهڙو چوان ٿو ته پويان هوٽل آ سامهون آ نه. سڀاڻي توهان جي ڳوٺ اچان پوء ڇا چوندو ته اسان جو همراهه مليو ان کي چانهه به نه پياري ميار ڏيندا نه خبر اٿو پاڻ سنڌي ماڻهو ڊڄندا آهيون. چانهه بس منهنجي چانهه پيو پوء هليا وڃو ڀلي. دير ٿي ويندي الله قسم اچار. هيئن چانهه ٿو ڪرائي وٺان. هن هوٽل تي پيئون. ها ان تي ته چوان ٿو نه مان. سڃاڻان نٿو توکي پر هاڻي چئي ٿو. مان چڱي طرح سڃاڻيان ٿو توهان اچو ته سهي. ها. هائو بابا توهان اچو. تون سڃاڻين ٿو مانکي. مان چڱي طرح سڃاڻيان ٿو. الائي مان ته نه ڏٺو آهي توکي. بابا توهان هي سڀني کي مان سڃاڻان توهان. مان چوان ٿو رشڪو ڏسان ڪو. هي هوٽل هي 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 اچو. يار بس هاڻي ايڏو علاج ڪرين ٿو پيو باقي هاڻي. سائين مان توهان کي چوان ٿو توهان خوش ٿي ويندو اگر توهان منهنجي چانهه پيتي مون کي سڃاتو نه. نه اها ڳالهه آهي مسئلو نه آهي چانهه ته پينداسين مان کي ٿورو ڀؤ ٿئي ٿو نه وري هيڏو منهنجو مطلب آهي ته ڪم گهڻو آهي. ڇا سامان ڇا آهي؟ نه ائين ڪم شهر مان ته دير ٿئي ٿو. بابا ڪهڙو به سامان آهي توهان جو سامان منهنجو سامان مسئلو ئي نه آهي. توهان جو سامان؟ مطلب منهنجو سامان توهان جو توهان جو منهنجو هڪ ٻئي کي سڃاڻندا جو آهيون. ها سڃاڻندو. هل هل، هي هن تي بيهون نه. ها، هن تي بيهون. ادا مان چوان ٿو ڇڏي آ، مان کي دير ٿئي ٿي. هي پڄي وياسين نه، هي ڏس نه، هي هوٽل آ نه، هي ڇا، هتي ويهه، ويهه هتي، هتي ويهه. ڇو کيسن ۾ هٿ ڇو ٿي پيٺي آ؟ نه. ويهه ته صحيح نه، مان نٿو سڃاڻي آ. ڏٺو ته هاڻي آ توکي. ويهه ويهه، چانهه پيئون ٿا نه. ڪهڙي پيا چانهه پيئندو؟ ڪڙڪ چانهه پيئندو، دوڌ پتي پيئندو، ملائي؟ جهڙي ڌوڙ آهي بس ڇائي منهن ۾ وجهه، مان وڃان دير ٿئي ٿو. ها بس چانهه کڻي آ. بس. مان چيو ته نه پيئان، مان کي ڪم هيو. بابا منٽ نه، بس 2 منٽ به نه لڳندا. چانهه اچي ٿي، هو ڏس چانهه به اچي وئي. ڏٺو توکي نه آهي اڳي مان وري به. سائين بس. اسان جا وڏا سڃاڻيندو آ ڇا؟ هي ڏس، هي ڏس چانهه وٺ ڏس. نه تون اسان جي معنيٰ وڏن کي سڃاڻيندو آ ڇا؟ ها. مان سڄي ڳوٺ توهان جي کي سڃاڻيندو آهيان. مان نٺو ٿي آ، تون ڳوٺ هوندو نه آهين. ايڏو زور ڏئي ٿو پيئان ٿو نه ته مان نه پيئان هلا. اها ئي ڳالهه آهي نه، توهان پيئو پيئو پيئو. ڀلي آهي يار. هل ها. پنهنجو هوٽل آهي، دوستن جو آهي نه، ڏس تنهنجو پنهنجو هوٽل اٿئي. پي پي پي. تون به پي نه، تون ڇو نٿو پيئين؟ تون مهمان آهين، تون پي، مان پيئان ٿو. پيئان ٿو مان. سائين شاباش. خالي ڪيومانس يار، الائي متان چئي دم پي ٿئي ها. ها سائين، هاڻي ائين تان معنيٰ. هاڻي بس نه، باقي موڪل ڏي مان. واهه پر الائي ڇا ٿو ٿئي. ٿئي اس لڳندي هوندي نه، ٿورو ليٽي رهه تون، ڀلي مان ويٺو آهيان نه، ڳوٺ ڳوٺ پڄائي ايندم مان. صحيح آ، مان توکي پڄائي ايندم، تون ٽينشن نه وٺ ڪنهن ڳالهه جو، مان آهيان نه سڀ. هي ڀاڳو سمهي ويو يا چانهه هيڏي رک، بٽون ڪاڏي ڪيائين؟ نڪرڻ جي ڪر بابا. هڪ آڏي هي پاڻ بٺ. هي چي مان سڃاڻان ٿو، اهڙي ڳالهيون بند وري هي الائي ڪاڏي مان کي ننڊ وٺي وئي، الائي رات جو اوجاڳو ٿا ڪيون، اسان کي به ننڊ وٺي ٿي وڃي. ويو الائي ڪاڏي. ڪري ويو نه موڪارو. مان کي اڳي ئي ڀؤ ٿئي پيو، مان چوان نٿو سڃاڻان، چئي نه تون مان تنهنجو هيئن يار آ ڀلاڙا. وڌائين ڇا ئي اسان کي منهن ۾ ويو. ماري ڇڏي اسان جا 1,90,000 ئي ويو هليو، اسان نه ڪجهه وتو نه ڪيو نه ڇا ڌوڙ. ابا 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 تان هتان جا آهيو ٿا؟ بلڪل بلڪل هتان جا آهيون. مان کي چيائين همراهه چانهه پياري ڏٺو تان؟ نه نه اسان ته نه ڏٺوسي. ڪهڙي همراهه توکي چانهه پياري؟ تو الائي ڪنهن توکي چانهه پياري، اسان کي ڪهڙي خبر. مان مينهن وڪي صبح يار اتي اهو ته پئسا کيسي ۾ کڻي ڇهر آيم، مان چيو ڪجهه وٺان. همراهه هڪڙو زوري گڏيو مان کي چيو سڃاڻان ٿو چانهه پي ته مجلو مڪارو ڪري. سهڻا سهڻا هي شڪارپور the هتي لٽي ئي. تباهه ڪري ئي بس وڃ بس. ها وڃ بس وڃ بس. ڪڍي ويو معنيٰ ويو. ويو ويو. بسني ويو. ها ها. اڙي هاڻي ڪاڏي وڃان مان کي ماري ڇڏي ڪنهن کان پڇان هاڻي. گهر ويندم ته گهر واري اتي رتر کڻندي هاڻي تون وري مينهن وڪڻي ڪري وري پئسا ڪڍايا آهي. بس مري وياسين ڀاء هاڻي الله خير ڪري وڃون. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.